چھوڑی وینداں مال جگیراں، لوک بیگانے کھاسن پئے، کئی آسن پئے، کئی ویسن پئے۔ دنیا سمجھو مسافر خانہ، ہر ہک نوں سمجھئی وینداں۔ عملاں باجھوں اس دنیا تے ویکھ لوو کی لئی جانداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ مینوں لوگ آکھدن خطیب پاکستان، میں کہیا میں ککھ دا ہی نہیں، تہاݙے پیراں دی مٹی وی کوئی نہیں۔ حاجی محمد اسلام اللہ، فلانا صاحب، صدر، چوہدری، امیر، لیکن جدوں مر ڳیا ہے جی، کون مریا ہے؟ چوہدری صاحب، مولوی، خطیب؟ آکھے نہ، میت۔ اوئے بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ بولو۔ ایہو جیہی ڳلاں تے تساں سبحان اللہ جدوں نہیں آکھدے نا، سانوں شک پے جاندا تہاݙے۔ بولو، ایویں ہووݨا یا نہیں ہووݨا؟ جس پتر واسطے ساری عمر بݨائی جائیداداں، دکاناں، جلدی آہندے گھڑی لہاؤ، گھڑی لہاؤ، گھڑی لہاؤ۔ کیوں؟ آکھے بو پئی مچدی ہے، 3 وڄ ڳئے، جلدی چکو ابے نوں۔ ساری زندگی تیرے واسطے انہیں جائیداداں بݨائیاں، کوٹھیاں بݨائیاں، محل بݨائے، دکاناں بݨائیاں۔ اڄ پیو نوں 2 گھنٹے وی نہیں سوݨ ݙیندا، آکھے نا، بو مچ ویسے۔ اوئے بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ اوئے بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خویش قبیلہ آخری منزل قبریں تک پُچیندا ہے۔ واپس ہر کوئی آہدا ویندے۔